رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنا أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء والشماتة الأعداء اللهم أعتق ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا والصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين من النبيين والصديقين والشهداء والصالحين اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اشف أمراضنا يا أرحم الراحمين اللهم اغفر لنا ولوالدينا ولمن تولدا وارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين وصلى الله على النبي الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين آمين يا رب العالمين زندگی گئی زائی تمس یمنون ایمان تس زندگی گئی زائی تمس یمنون ایمان تس تار تر دن آل من سوئی Yusvada zujan tas Tar tur dun al man sui Yusvada zujan tas Kur mukammal din haq Parvardigaran tehendis Kur mukammal din haq Parvardigaran tehendis Band sapud babe nubuvat Kya chu aila shan tas Band sapud babe nubuvat Kya chu aila shan tas Mujizan andar chu yakta Shan dits tas maulahan
موجزن اندر چویتا شان دیت تس مولاہن تا قیامت پوشون ات موجزا قرآن تس تا قیامت پوشون ات موجزا قرآن تس عقل خود ان کا غلام بیکلائی چور پاٹ عقل خود ان کا غلام بیکلائی چور پاٹ سین مچرت اچھ وٹت پرت کا حکم بس مان تس سین مچرت اچھ وٹت پرت کا حکم بس مان تس زندگی گئی زائی تمس یمن ان ایمان تس تار تر دون عالمن سوئی یس ودا زو جان تس صلی اللہ علیہ وسلم سری قسم تعریف تمہید بزرگی تو برتری ہن سزاوار کائنات پالنہار ذات ذوالجلال حضرت اللہ جل و اعلی بیش بہا درود و سلام بر ذات مقدس نبی آخر الزمان خاتم النبین صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود و سلام پت اللہ تعالی سند فضل و کرم شامل حال یمس اللہ تعالی ہس ورائے کانہ چھن معبود برحق یس ہر طرف کے شرک نش پاک منزہ تو مبرہ تسن شان چھ اعلی تسن ذات وحدت یوت باقی روزن واجی باقی کل من علیہا فان رب دپن پرہ کانہ چیز چاہے جاندار چاہے بے جان پرہ کانہ چیز گس فنا صرف روز اللہ تعالی سنز ذات وحدت باقی اللہ تعالی چھو مسجود برحق اللہ تعالی ہس ورائن بے کانسی برونکن سجد شوبار سجد شوبن صرف ذات ذوالجلال حضرت اللہ میں نے عزیز و جوانو بزرگو ماجو تو کوڑیو آیت کریمہ کر میں تلاوت توہی برونکن سورہ بقرہ کی حوالہ اللہ تعالی فرماون ان اللہ مع الصابرین اللہ تعالی فرماون کان شک چھن بچو صبر کرن والن سوت رب فرماون کان شک چھن بچو صبر کرن والن سوت اللہ تعالی فرماون با ازماو ہو تو با پرکھاو ہو تو مختلف قسم چ آزمائش کر ہو چاہے سو مال کے ذریعے آزمائش آشا چاہے سو اولادن ہندی ذریعے آشا چاہے سو دشمنن ہندی خوف سیت بیم سیت آشا چاہے سو مال چ کمی سیت بازماو ہوا یا بیمار ترائیت آزماو ہوا مختلف قسم آزمائش ونن رب کر ہو تہ مگر رب فرماون یم صبر تحملک مظاہر کو یم صبر کو
رب فرماون سگو کامیاب رب فرماون سگو کامیاب رب فرماون سگو کامران کیا رب کرن بیان ان اللہ مع الصابرین رب دپن اگر بو چھس کنس سوت بو چھ صبر کرن والن سوت اللہ تعالی فرماون سگو کامیاب یم سیت رب اس یم سو رب راج اس سگو کامیاب سوی چھ تندن رحمتن ہند مستحق سوی چھ تند جنت تک مستحق سگو کامیاب تو کامرا میانو عزیزو صبر تلقین آو کر صبر کر یعقوب علیہ السلام صبر کر یوسف علیہ السلام صبر کر ایوب علیہ السلام صبر کر ایوب علیہ السلام سنج گرواجنی حضرت رحیمہ علیہ السلام تمو کر صبر تمو کر صبر یعنی ایوب علیہ السلام اللہ تعالیٰ آزمائش اندر کر مبتلا اکھ حس بوزو تہ امیک یعنی ایوب علیہ السلام اللہ تعالیٰ آزمائش اندر کر مبتلا واریا بوڑ مال و دولت و ایوب علیہ الصلوۃ والسلام صاحب دولت ایوب علیہ الصلوۃ والسلام صاحب مال تمس نشوس نہ اکی قسمک مال کی تمس نشوس ہر کن قسمک مال تا دورس مزوس مال وال یون سمان یمس جب آشا گڑن ہن جب اونٹن ہن جب تیرن ہن جب چھاولن ہن جب اور غلام استم گرواجن استم اولاد استم وسی اراضی استم مگر اللہ تعالی ہن کر آزمائش سوری چونس رب کائنات شیطانن وون دپن کرنا رب العالمین سنز عبادت بے شمار دولت سچ نواز مت رب مال چنس کر متاتا نبوت چنس کر متاتا اولاد چنس کر متاتا مگر اللہ تعالیٰ وون شیطان یاد تھا اکھ اکھ چیز چھن ایوب علیہ السلام تھا ون دیا یہ پز چونٹ میون فرما بردار کن نا سوری چونس رب کائی سوری کہین تونس یلی یہ سوری چونس ربن پترونس بیمائی پتو صرف پنن پان تت پنس پانس ترس بیمار رب کائن دہس نتس نریس نلکہ اردہن ورین ات بیمار اندر مبتلا ایوب علیہ السلام چھڑی بیمار نگی یوت نکلیف یوت جسمس اندر کم کھان ایوب علیہ الصلوۃ والسلام سندس جسم مبارکس کم کھان ماز اوت تام ووت معاملہ بستی والو یہ کڑون ون بستی اندر اللہ بچین چھن گسن تم کلام شایان شان ون یم تمو بستی والو ایوب علیہ الصلوۃ والسلام اس متعلق ون نیو حضرت رحیمہ تمہ بستی اندر دور پہمت یل طویل مدت بڑے یل واریا مدت بڑے بیماری
یم یارس یم دوسس یم رفیقس یم دنیا کے مطلب والس تم سارے وچن ترے تو جوب علیہ الصلوۃ والسلام سارے وچن ترے حتان کہ یہ گو دنیا اسما اچھن اخرت اچ کتھے یم گرواجنیاس ساروی کھت قریب دنیا سندر سگے شریک حیات یل بیمار بڑے گرواجنیو تی چون ترے تم تی چاج یوتا تام روز اخ سگے حضرت رحیما تم کر وفاداری دپن حساب ہم رب کائنات مے گچھن ایم سن گزشتہ احسانات مشت مے حساب پروردگار مے کر پرسگار پروردگار سروز برابر خدمت کرن ایوب علیہ الصلوۃ والسلام ہم کر برابر خدمت سس ایم سن خدمت کرن خاطر اندی رزق بندوبست کرا اندی دعوک بندوبست کرا تو تتاب اس پانون مال کرن خرچ یل پانون مال مکلو یل تمس تی پانون مال مکلو ون کیا کہ ون کتن غذا ون کتن دوا حضرت رحیما اجرت اس پیڑ گاچن حضرت رحیما مزوری گاچن حضرت رحیما دوگ مزور کرنے گاچان توڑا انن کیا زینت اک انن غذا تو بے انن دوا ایوب علیہ الصلوۃ والسلام مزور کرت محنت کرت مشقت یلی واری وقت گزرو امی کور سوال ای میان سرتاج ون کر تو دعا رب کائنات دبتس میان رب ون کر تو می مصیبت دور ون کر تو می مصیبت دور دعا کر پنس ربس دعا کر پروردگارس ای ایوب علیہ الصلوۃ والسلام ون چین جسمانی مبارکس پٹ روب متماز تکے ون کر تو دعا ربس دیو چون یہ مصیبت دور کر پروردگار ایوب علیہ الصلوۃ والسلام دیت جواب واپس دپنس اے زوجہ محترمہ میں گزور ستت وری صحت کس حالت اس اندر ستت وری دیت میں صحت پروردگارن کیا ستت وری کرنا بیمار برداشت رب سند خاطر ایوب علیہ الصلوۃ والسلام خورس چکنڈ اچن ون آسان اچن دپان ات گوا فان ون آسان معمولی تکلیف واتن اس تم کلام کران یم شایا نشان دپنس بہ کر برابر ستت وری برداشت پنس رب کائنات سنگ خاطر جواب بوزن زوجہ محترمہ بوزن جواب یہ گچن واریا پریشان زان سوئی امس کماون پہ امس بیمار پترا پہ یہ اکثر ونان دپن دعا کرز ای میان رب مے تھز پن کوٹ یتن کانس پیٹ پائی ہم مول ون اولادس دمن جس اولاد دعا کرز دب جس میان رب یتن میون مول مے پیٹ پائین امس تھز پن کوٹ تو تتام یو تتام امس گس انا للہ و انا الیہ راجعون کیا دپن پگہ ما گوپ پت امس اولادس امس ما گس مشکلات پت میون پتراو تنگ مائی پتما دپ خدایا چھین نہ یہ نیون میان سیت گوس نہ تکلیف واتن حضرت رحیما گئی پریشان یہ گئی پریشان اکین دوسس غم مے چھ پیون مال کرن جمع مزور چم پیون گاچن اندی رزق چم پیون کرن بندوبس اندی دعوک چم پیون کرن بندوبس بیان چم انج بیماری ہند غم امی چھ بیماری واریا زیادہ ترمس رب کائناتن بیان اوسس غم
انجی بیماری مگر بے انتہا صبر کو بے انتہا صبر کر حضرت رحیم بے انتہا صبر کر ایوب علیہ الصلوۃ والسلام انج صبرچ مثال دتن مے کی انج صبرچ مثال دتن کانش پیغمبرن کی انج صبرچ مثال دتن کانش صحابہن کی انج صبرچ مثال دت عرش مجید پٹ رب کائنات ربن ون پانے اے محمد صلی اللہ علیہ بوز میں صبر پیغمبرس متعلق علیہ الصلوۃ ابن بوز انا وجدنا صابرا رب فرماون ملو بڑ صابر ایوب علیہ الصلوۃ والسلام ملو بڑ صابر ایوب علیہ الصلوۃ والسلام پتل اللہ تعالیٰ دعا کرن دس اے میانے رب ون دم لکو تہ پام اے میانے رب ون کڑس بستی مز تبر ون دم لکو تہ پام اے میانے رب کر شفا ون پن رحمت کر شفا ون چھم تکلیف واتن ون چھم اذا واتن شفا کورس دعا تسن کر قبول رب شفا کورس پروردگار ال شفا کورنس یل شفا کورنس یل تم ناگ مز تم چشم مز کی آب سران کورن تو کی آب چون شفا یاب کور پروردگار یل شفا یاب کورن جنت مز آو لباس سوز امس آو سو لباس لاگن یہ گو مزلی مز کھڑا رود اکس سائڈس کھڑا یل کھڑا رود جنت خوشبو دیت جنت پوشاک لگ اوڑائے حضرت رحیمہ یہ اس واریہ کمزور کمی مچوں یہ اس تم تھوڑا دور تھومت کی جائے عبداللہ بن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن ایوب علیہ الصلوۃ والسلام جنتک لباس لاگن آو تو یہ رود اکس سائڈس کھڑا اوڑائے حضرت رحیمہ یل رحیمہ آئے اوڑ ایم ون ایمس دمنس مے حض اس یتن تھومت بیمار پنن خاندار چما پتہ سکم جانورن نیو آس مے وس تم سنز خدمت کرن کرن چاوڑ مے وس تم سنز خدمت کرن کرن ڈال آز کم جانورن نیو میون ایوب علیہ الصلوۃ والسلام ایوب علیہ الصلوۃ والسلام گئی امس کن متوجہ دپنس بلا کرنی پروردگار رحم کرنی پروردگار بوئی چھس ایوب علیہ الصلوۃ والسلام ربن کور کرم ربن کور فضل ربن کورس بہ شفا یاب اللہ تعالیٰ فرماون یل شفا یاب یل جنت تک لباس لو یل دونوئی بات خوش کریم یل دونوئی بات بے حد خوش کریم پت کرمک اولاد تی آتا رب دپن پت کرمک تیوتا مال آتا یوتا نمت اسمک تم کو دگن کرمک آتا تت مالس متعلق ونن تھی مالس متعلق ابو حریرہ رضی اللہ تعالی بخاری مسلم حدیث مبارک حدیث نمبر زہت تو کنشیت ابو حریرہ کرن بیان رضی اللہ تعالی عنہ دپن یلی ننگئی بدن سو اڑجدار جسمانی مبارک یلی تت آب ہتن تراون طاقت دتس تم سات تمن دست مبارکن پروردگار دپن یل ننگئی بدن و سران کرن ایوب علیہ الصلوۃ والسلام ابو حریرہ کرن بیان پٹ کر سن سز بارش رب کائن ات پن رود پیون یتھے پٹ کر سنچ بارش ذات ذل جلال حضرت اللہ بے حساب رزق دتک پروردگار تت صبر توملس دتک دنیا مز تہ ربن کامیابی آخرتس مز تہ کرک ربن کامیابی عطا یہ اس ایوب علیہ الصلوۃ والسلام مگر میانو عزیزو میانو جوانو
Kati ano temis sabrich misal. Priat kuni sabras. Hakovas misal tsardit. Magar kati ano temis sabrich misal. Yus sabr pyokarun. Kainat kyan chishman indi shejaras. Muhammadur Rasulullah. Tat sabras nu kuni misal. Kuta sabr kurun emi bavajud ki koman dut shadid taklif Muhammadur Rasulullah. Zabani ti dutuk taklif, jismani ti dutuk taklif janabi Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam. Makatul mukarramah asmas dahan variya. Dah vari chu to ta tam guzran yo ta tam hayatos Abu Talib yo ta tam hayatos Khadijatul Kubra radhiyallahu ta'ala anha truah vari guzari Makkatul Mukarramah dah vari ay to ta tam yo tam hayatos temsun petr ta temsun zauja muhtarama timan dahan variyan lak timan dahan variyan Lats, kuda, cricket. Timan dahan variyan. Utan hun dum shanai mubarakan. Timan dahan variyan. Pam. Yel 257 luk. Ati os yuvan Abu Talibas. Dapan os emis pannis. Petras. Dapan os us phalan dis pam. Pistan kaji lyaka. Pistan kaji lyaka. Sina sujo susratan Abu Talib Sina sujo susratan Rasulullah Dumnus kya chun parvai Kusash Yus chakun ashtu Asht kadas Abu Talib Hai afsus Rab zanan dilan hind hal Tasti kurna hidayat parvardiga Dumnus kus kar jurrat Yus chakun ashtu Asht kadas Abu Talib Gasanos panni garvaj ninish Khadijatul Kubra radiyallahu ta'ala Sosus dilas devan Kehchun parvai Chachi suj zati zul jalali Hazreti Allah Magar Yeli Abu Talib Guzriyo Yeli Abu Talib Guzriyo Yat variyasmaz Abu Talib Guzriyo Tat variyasmaz guzran Khadijatul Kubra radiyallahu ta'ala Anha, imaj Rasulullah samas maavino madadga. Imaj Rasulullah samas dunyhi ki lihaz madad devan, maal devan. Yelim guzre, kafir gay zorva, kafir gay zorva. Yimanav moka, satavnas janabi Muhammad Rasulullah. Kyaji, Abu Talibos khardar. Em sundos ruab makas Khadijatul Kubra os daulatman em sundos ruab makat tul mukarram ikan timan kafir timan os habat magar yeliem danway guzre gam aw kainat kan chashman dishajaras Muhammadur Rasulullah awai pyogat gamuk veri patna amul huzur Atpeu nau gamuk veri Kaifra nau mok Sataunas Muhammadur Rasulullah Ak saat ay or Pakan chi nabi akram sallallahu alaihi wasallam Pannis hujrai pakas Pakin chi lachi suj Makyo kaifra varia Gandgi tramut kuda cricket tomut gali guluj kormut las chalamus shanay mubarakan Muhammadur Rasulullah ye las chalad thi pakan ch rasuli akram sal panni sujrai pakas ele hujrai pakas man chai nabi rahmat sallallahu alaihi wasallam ajdai fatima zahra radhiyallahu ta'ala anha Yeli uchun pannis abajanas last lord Yeli uchun pannis abajanas kuda cricket lahit Sari mubarakas mas Ash gadat travan makai kufar
ele șanai mubarakan uchu ridani mubarakan pet ele gadat labak panneu dasti mubarako karan fatima zahra radhiyallahu taala anha saaf saaf karan karan kya vanan dabanai myani rab zamuchan yina sataun varai myon abba jan muhammadur rasulullah nas meani abajan tamanna harudum ikna zah od lachwar ikna zah od pamut lekawar ikna zah od satav ay muhammad sallallahu alaihi wasallam magar jawab de to rasul akram sallallahu alaihi wasallam farmones ay fatima gubra radhiyallahu taala anha main lakti jigar kud buchus anne khatr pad kurmut zat zul jalali hazrat allah Muchus ame khatra amut pada karna sabr sabr kar inna allah ma'as sabiri yani gubra rob ch beshak sabr karan walen se yeli kafiro 57 log had khod zyada dohi ch chob dewan untan hun domb anan suthawan shanai mubarakan pet sajde mubarakas dora yeli variya zyada taklif dituk rasul akram sallallahu alaihi wasallam em kor mashwar dupun mani gubra panni garwajni sit me chu basan bgacha hot sabz wadi kun dach sabz wadi wan tai kuch basti ch wan sabz wadi so sabz wadi em mujub so as andew andew gandit dewar bandi sabz wadi kun gacha muhammadur rasulullah mani gubra imo makke mon imo dit chob yo imo makke mon imo chalo gardi yo imo makke mon imo dis pama yo gubra bagacha hot sabz wadi kun dev timai anan iman muhammad rasulullah drai panin ke sahaba het su panin yar su drai 5 kilometer sa agar es yit point bucho makatul mukarrama pe tai fastam til su jad yo shon shitan kilometer nan safar magar athas munj ka وحترت مس محمد رسول الله حدیث مبارکن مس 50 کلومیٹر سا ایم سفر خاطر پایدل نیر محمد رسول الله چت من جہازس مس سوار کرن پتے شکران اور درای پکن چ پایدل ا تای پچ بستی اس ترزیٹ اس ات بس ا کسوس ناو ابدی اللہ یم بیسوس ناو مسعود بیسوس ناو حبیب یمس ات بستی کھڑدا یلی رسول صلی اللہ علیہ وسلم پکن وہ ات تای پج بستی اندر یمن کھڑدارن نش ووت محمد رسول اللہ امید امید سان پکن رسول اکرم صلی اللہ علیہ وسلم یمن ایمان یلی ووت یمن کھڑدارن نش دبنک بچس خدای سند رسول بچس اللہ تعالی سند رسول تو ہے نیو ایمان ربس بی ان تو رب میں ایمان جناب محمد رسول اللہ یمو کر ٹھٹ مزاق یمو کر ٹھٹ مزاق دبنے کو بچس توند خر کھا بچس توند خر کھا تو ہے نیو ایمان تو ہے مانیو یمو مون نہ کیا گو یمن مز وتت دبنے نبوت دعوا کرن والے پنس پانس پیغمبر ونن والے چنئی چھئی سوار تیجی پائدل پکن پکن رکھوت مت تشکا پنس پانس نعوذ باللہ ثم نعوذ باللہ ونن بچس خدای سن پیغمبر چنئی سوار چھ یمو دس پام یمو مون یمو دس واریا پام یمو مون ایمان انن واریا زیاد دل مبارک گو رنجی محمد رسول اللہ یو داک چون کھمت کنی جائی نبی اکرمن دل مبارک گو رنجی ونک کیا دمنا کہے تائی پس منز روزن والیو اے میانس کلامس انکار کرن والیو یاد تھے جو ون ون و مے تے تے نیو ایمان تے مون ون کے مگر ون سو کرن من سو بو کرن اخ نس اخ کتا مینو مین
اگر نہٕ تُہۍ ایمان أنِو مگر اکھ کتھ مٲنِو میٲنۍ دوٚپنکھ وۄنۍ تھٲے تو یہِ راز پانس نِشی وۄنۍ مت ؤنۍ تو کٲنٛسہِ اگر تُہۍ کٲنٛسہِ ؤنِو ہے یور اوس آمُت دعوت دِنہِ محمد رسول اللہ مکٕکۍ بوزن تِم دِنم زیادے پامہٕ مکٕکۍ بوزن دپن وۄنۍ گٔیاے ییٚتہِ پٮ۪ٹھ طایف طایفہٕ کیو تہِ مونُس نہٕ کینٛہہ وۄنۍ تھٲے تو یہِ راز پانس نِشی مگر تِمو مون نہٕ تِمو دوٚپُس کیازِ أسۍ وَنو سارنٕے یوٚتَتھ تام تِمو لۄکٹٮ۪ن بَچَن کوٚر آرڈر حُکُم تِم کٔرِکھ تَیار لۄکٕٹۍ بَچہِ کیازِ کٔرِکھ تَیار بٔڑۍ کیازِ ؤتھۍ دوٚپُکھ لۄکُٹ چھُ آسان کَم دٮ۪ماغ یہِ چھُ آسان کَم دٮ۪ماغ أمِس یہِ چھُ آسان بے آر یِتھ پٲٹھۍ نہ اکھ اَگر أسۍ لۄکُٹ بَچہِ نِمون اگر أسۍ أمِس برونٛہہ کَنۍ کانٛگٕر تھاوو أمِس چھَنہٕ پَیی یہِ ژھٕنہِ اَتھ منٛز اکھ شُہ وُہُر بَچہِ دہ وُہُر بَچہِ باہ وُہُر بَچہِ أمِس کیاہ پَتہ یہِ کُس چھُ أمِس ووٚن مٲلۍ ژٕ کَر یہِ کَرِ تی اَموٕے کٔرۍ لۄکٕٹۍ بَچہِ جمع ییٚلہِ قدمہِ مُبارک تُلن محمد رسول اللہ قدمہِ مُبارک تھوٚد وۄتھان پایہِ مُبارکَس دِوان کٔنۍ دٲرِتھ یِمو کوٚر کَنٮ۪ن ہُنٛد بَمبار یِمو کوٚر کَنٮ۪ن ہُنٛد بَمبار زید بن حارِث رضی اللہ تعالیٰ عنہ وٕچھن یہِ منظر پَننیو چشمانہِ مُبارک دَپان یِتھ پٲٹھۍ چھُ خوٗنہِ مُبارک جٲری نبی اکرم صلی اللہ علیہ وسلم دَپان بیض اوقات چھِ دَو تُلن رسول اللہ دَو تُلن تیز تیز پَکنٕچ کوٗشِش کران محمد رسول اللہ دَپان ییٖژٕ چھِ کَنہِ وَسان جِسمہِ اطہرس نبی اکرم صلی اللہ علیہ وسلم دَپان نالانہِ مُبارکن منٛز گوٚو یوٗتاہ خوٗن جمع پایے مُبارکن گوٚو نالانہِ مُبارکن سۭتی واٹ سٮ۪ٹھاہ تکلیٖف دِتُکھ محمد رسول اللہ صلی اللہ علیہ زید بن حارِث کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ دَپان اما یِمن طایفہٕ کٮ۪ن کیاہ گوٚو ہے یِم کَس چھِ واتناوان اِزا ییٚمِس رۄبن ووٚن رحمتن للعالمین ییٚمِس رۄبن ووٚن ژٕ چھُکھ محمد صلی اللہ علیہ وسلم ییٚمِس رۄبن ووٚن ژٕ چھُکھ احمد صلی اللہ علیہ وسلم ییٚمِس رۄبن ووٚن ژٕ چھُکھ عزیٖز ییٚمِس رۄبن ووٚن ژٕ چھُکھ روٗف ییٚمِس رۄبن ووٚن ژٕ چھُکھ بشیٖرم و نذیٖرا ییٚمِس رۄبن ووٚن ژٕ چھُکھ یاسیٖن ییٚمِس رۄبن ووٚن ژٕ چھُکھ مُزمِل ییٚمِس رۄبن ووٚن ژٕ چھُکھ مُدثر ییٚمِس رۄبن ووٚن ژٕ چھُکھ سِراجم مُنیٖرا أمۍ سٕے چھا ستاوان یِم طایفٕکۍ لُکھ یِمن کیاہ گوٚو دَپان یوٗت چھُ چشمانہِ مُبارکو اوشتراوان محمد رسول اللہ خوٗن چھُ وَسان زید بن حارِث کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ مےٚ تُل پَنٕنیو دستہِ مُبارکو رسول اللہ واتنووُم تَتھ باغس منٛز سُہ باغ اوس ربیا سُہ باغ اوس اُتبا بن ربیا تَتھ باغس منٛز ربیا سٕنٛدِس باغس منٛز ترٛوو تَتھ باغس منٛز اوس موٗجوٗد تَمہِ ساتہٕ اُتبا تٔمِس اوس بیٛاکھ بوے تَس اوس ناو شیبا تٔتھۍ باغس منٛز ترٛووُن ربیا سٕنٛدِس اُتبا بن ربیا اوس تٔتھۍ باغس منٛز زید بن حارِث کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ دَپان مےٚ ترٛوو کُلِس سۭتۍ دۄہ دِتھ محمد رسول اللہ کُل اوس یا دَچھِ کُل نہ دٲن کُل اَتھ باغس منٛز ییٚلہِ وٲتۍ اُتبا بن ربیاہس پے نظر یِم ٲسۍ رِشتہٕ دار پانہٕ ؤنۍ پِتٕرۍ ٲسۍ پانہٕ ؤنۍ ییٚلہِ یِم أمِس نظر پیٚیہِ أمِس وٕچھُن خوٗنہِ مُبارک وَسان محمد رسول اللہ أمِس گوٚو زبردست اِنسان یعنی زبردست آر آو أمِس پنٛنہِ جایہِ أمۍ اوس نہٕ ایٖمان اوٚنمُت کینٛہہ یہِ اوس مُخٲلِف رسوٗلَس مگر أمِس دُشمَنَس تہِ آو سٮ۪ٹھاہ آر ییٚلہِ حالت وٕچھِن رسوٗل اکرم صلی اللہ ییٚلہِ خوٗنہِ مُبارک وٕچھُن وَسان أمِس آو آو یہِ گوٚو جلدی أمۍ أنۍ دٲن وٲلِتھ تِمنٕے کوٚرُن لۄکُٹ جلدی کھوٗلِن تِم دٲن تِمَے دِنِن پَلیٹَس اَنٛدر أمِس اوس اَتٮ۪ن غلام تٔمِس اوس ناو عداس ییٚمِس غلامَس اوس ناو عداس دوٚپنَس عداس فورَن نیر یہِ پَلیٹ نہِ أہمِس شخصَس
فلانس یم سٹھا عذاب چ تائف کے ونکنس کرم یند جسمان مبارک مز ونکن خون طبقات ایم سی نی پور چشیا پای ونیس کیا دپس ایم اوتا بہن ونی رشتہ داری ہن چی قسم رشتہ داری ہن چی پاس ایم رشتہ داری ہندی پاس کرزی دان تنول یہ کرزی قبول یہ دان دن یلی وات نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن خدمت اسمس اداسن داون داون او یلی اونن خدمت اسمس رسول صلی اللہ علیہ وسلم تول دان پل پنس داسی مبارک اس پہ پڑھو بسم اللہ پڑھو بسم اللہ یل تنول کرو دپس گبرا کا چک روزا دپنس باز چس روزا نینوا بو چس روزا نینوا دپنس تاتیا یتی کوس یونس علیہ الصلوۃ والسلام تاتیا دپنس سکاتی حزانین سکاتی حزانین یونس علیہ الصلوۃ دپنس گبرا سوتی پیغمبر بوتی چوس خدای سون نبی سوتی اوس نبی تو بوتی چوس نبی ایم سوند وانون یتو یوت اداس چومیو قدم مبارک اداس لمیو یوس چومن اندن قدم مبارکن امیون ایمان اتنی در خدمت محمد رسول اللہ دپن علم ایمان اون لکھن یم مفسرین نگار سیرت النبی دپن زخمن گئی نصف فرق محمد رسول اللہ دپن زخمن گئی مرمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم علم ایمان علم واپس گو اداس دپس اوتا بہن دپنس چنے زاہ چھت پنس مالکس قدمن چومت امس چومت چا گوڑنی کیا لائٹ قدمن دپنس آیو ونی ہاو چی موقع یا چو خدای سن رسول اگر ایمان اینک تو چوی بالا اگر نہ ایمان اینک تو زائی گوک برباد گوک تو ناکام گوک اتنی چی بیت صحابہ کرام صحابہ کرا رضی اللہ رسول اللہ دپس دعا کرتو رب العالمین اس دیو طائف بستی این عذاب پروردگار وار کر جو یہ کات ذہن نشین دماغ اس مز ول جو دل اس مز ول جو دمنس دعا کر تو یمن اس چھ تمنا اس گ یمن گس یوت عذاب کرن پروردگار چیخ گسو اس بوزنی ہن یا رسول اللہ یمن گچن کرک چلنی نیر تم چیخ گسو اس بوزنی یا رسول اللہ مگر رسول اللہ سمو فرموک لتی آواز مس دیکھ میانیو صحابو بچوس رحمت بنائی تامت سو بچوس رحمت وول پیغمبر بکت کر بات دعا پیٹھا آئی اللہ تعالیٰ سے غضب کرن وول پھرشت پیٹھا آئی غضب کرن وول پھرشت دو پیس آرڈر دیو دنوائی پہاڑ رلاو بوس کر ہو کت مز یا رسول اللہ دپنک نا میچا رج روب میما میں تو میما چھ اگر میچو مے باسو میما چھ کان خطا گومت یم سیت میں یہ تکلیف دت ربل میما کان خطا گومت یم سیت میں تکلیف وات نو ربل اگر میں رے چھ پروردگار دل چھ یند خاطر ہدایت دعا کرن محمد رسول اللہ دبنک میں نو صحابہ زید بن حارث رضی اللہ تعالی عنہ کیا چن پروائے بوجو سا میں نو یارو میں چن یمن ہند غم میں چھ امید ین والن نسلن من انن ایمان ین وال نسل آسن تم کرن ایمان قبول کوتا رحمت والوس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تت گردے کرہا جان قربان تل میں نیرن ارمان لگا تت تچ گردے تے بلائی یم یپیر پانی پائے مبارک پکنے محمد رسول اللہ رحمت تت گردے کرہا جان قربان تل میں نیرن ارمان کیازی یمی گردی وچ میت پان تیندی پائی مبارک کھونی مبارک پیو تت گردی پیت کھونی مبارک پیو پائی مبارکن ہن تت وادی اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول چیز وانن
یہ نات خان سجاد انقلابی گوسی ازلک نادا سن وتوات مدینہ گوسی ازلک نادا سن وتوات مدینہ چم چشم کریشن کرب دیشن سجائے مبارک چم چشم کریشن کرب دیشن سجائے مبارک سجاد انقلابی دپن سجاد انقلابی ات ناتس اندر دپن یمس اللہ تعالی یچ یمس ناد اس رب العالمین یمس رب العالمین سن ناد اس سوی وای تمن جائن اچھن روپی چلن اچھن روپی چلن اچھن دولت چلن اوی چھس وانن یہ سجادین ول وش سجادا مشک امبر عشق نازنین تیون ول وش سجادا مشک امبر عشق نازنین تیون وچ گلابو کچھ للنو خوش بوئی مبارک وچ گلابو کچھ للنو خوش بوئی مبارک اس من آیا پونس میں مز مگر اس سمجھ نہ تم دو کہ دپوکس سارے عالم کی پھولوں کا خوشبو جو ہے وہ نبی کے پسینے میں موجود ہے یہ اس نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم رحمت وہ پیغم یہ اس رحمت وہ ہدایت دعا کرن وہ پیغم اس تھی چاہیے تھی اس چاہ ہمسائے سے یہ تھے پوائنٹ سلوک کر اس چاہ رشتہ دار سے یہ تھے پوائنٹ سلوک کر دکاندار چاہ دکاندار سے یہ تھے پوائنٹ سلوک کر گاڑی وول چاہ گاڑی والے سے یہ تھے پوائنٹ سلوک کر اولاد چاہ مالی سے یہ تھے پوائنٹ سلوک کر مول چاہ اولاد سے یہ تھے سلوک کر اسے ونکنس اکس اک زاگن اکس اک تکلیف واتناون اکی رنگ نکی زبان ست تکلیف ات ست تکلیف کھورو ست تکلیف زبان ست تکلیف یہ تو یوت نکی ونکن چھ تیم مسلمان بسن ونکن چھ تیم روئی زمین اس پیٹ انسان یہ دی عبادت ست بیس تکلیف عبادت ست تکلیف میں کر جو ماں تروان ورین آو رسول صلی اللہ علیہ وسلم سندس خدمت اندر شابان المعظم شابان کرت کتن ورین تروان ورین یعنی تروی لٹ آو تروان ورین تلاز آخ مائی کلال گشتن کھڑا دیکھتن تروان ورین مزچ شب بارات منامس محمد رسول اللہ تروان ورین من کیا چھ رسول صلی اللہ علیہ وسلم ام دو چراغا کرم ام دو حلو بنم ام دو خاص کرت روز تھم ام دو خاص کرت زیادہ نفل پڑم ام دو خاص کرت رات شب کھانی کرم کہ مائکل آل گچا کھڑا یس حدیث تو قرآن سے دی ہوئی غلط بدت یہ سوری اپس کن جائے چن امک ثبوت ملن نہ قرآن مجید اندر نہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام دو کرین شب بیداری رسول اللہ اگر شب بیداری اندر کوتا ودو سو گسن سو ودن تو تام قبو یو تام نت ودنس مہرس از حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام دو ترائی لوکو مائک یال تیت زور لور سپیکر گئی یال بیمار کرک پریشان طالب علم کرک پریشان کمزور کرک پریشان نندر کرک باقین ہن زایا یم تہجد پڑن والے
تم ہیک نہ صبح وقت وز ہشار گچھت تمن آو عزا واتن آو یہند ذریعہ ووت عزا نہ کہ عبادت کورک مہراج منایو مہراج کریو شب بیداری ستوو رجب کس تاریخ کہن تاریخ چھن شب مہراج اللہ تعالیٰ ہن تو وقت رکایت ال مہراج کرنون پن صادق المصدوق پیغمبر محمد رسول اللہ وقت رود اکسی انداز اس گاڑی رکے آفتاب رکے زون رکے اکسی وقت اس منز رکو دنیا پروردگار مفسرین کرام چی لیکن ات دوران گئی تروایا صدہ وری یا صدہ وری یہ کات چکائناتو کا آکت فرد مانن چاہے بریلوی ہو چاہے اہل الحدیث ہو چاہے جماعت اسلامی ہو چاہے دیوبندی ہو ال ساری چ مانن درمیان چوار یا وقت گمت تل کچ آئیشے مہراج تل کچ پائے آپ کو ساری تل کچ پائے ستو رجبوس اوئی کرک بیان نبی اکرمن صلی اللہ علیہ فرموک فَإِنَّ كُلَّ مُحْدَسَتٍ بِدْعَ فرموک یست نو کام گچ ایجاد سنن نسائی ہند حدیث مبارک یتن پکین یچنا میڈیا آسن ممکن چلن اگر یہ تھوئی محمولی گچ تھوئی پر کنیس وانوان بوزیو تھوئی بچس حدیث مبارک کرن بیان فرموک فَإِنَّ كُلَّ مُحْدَسَتٍ بِدْعَ فرموک یم تے انسان کا نو کام کر ایجاد سچ بدعت فرموک سنن نسائی کے حوال وکل بدعت ضلالہ سو بدعت چ بنن گمراہی اور فرموک بخاری کے حوال وکل ضلالت فنا فرموک سو زلالت چی واتناون از ناری جہنم گو امیوک مطلب گو اخ مثال دیم بہت اچھ سکت کرو افتتاو اگر طالب علم پڑن آس یا اس پھپتس پڑن سکستس پڑن ایٹتس پڑن امیس برو کنچو پڑناون وول سو چو پی ایجی سو چو سکالر سو چو امیس پڑناون سو چو امیس ہشناون استاد چو کرسی پیٹ بیت اگر یہ طالب علم تھود وت دپس ماسٹر جی ٹھ بہس پتھر بہ حس پڑن یہ قابل قبول تمس گھنا ہر جی عزت تتھے پہ کائنات کمپلیٹ امام کمپلیٹ ماسٹر محمد رسول اللہ اس ہرائے تم کر مخالفت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ اس منگو ربا اس دی ون بوزن پت عمل کرنک توفیق یہ کیسا اس یہ تنس ون تر پر دی عمل کرنک توفیق یہ موضوع اس انشاءاللہ صبر اس متعلق بیس جمعہ اس منز تی انشاءاللہ الرحمن اللہ تعالیٰ کرن اس کامیاب تو کامران و آخر دعوانا ان الحمد